السلام عليكم، مرحبا بكم في القناة. اليوم راح نشارك معكم وصفة هندية، وهو عبارة عن جمبري بالكاري اللي رافقته بالروز. يجي لذيذ وسهل التحضير، نتمنى أنه يعجبكم. Bonjour et bienvenue sur ma chaîne. Aujourd'hui, je vais partager avec vous une recette indienne. Il s'agit des crevettes au curry que j'ai accompagnées avec du riz. Cette recette se prépare rapidement, elle est excessivement goûteuse. نبداو على بركة الله. عندي هنايا الجمبري اللي نحيت له القشور وغسلته جيدا، حبة من البصل، حبة من الطماطم بدون قشور، 3 فصوص تاع الثوم، مغرف كبيرة تاع الزبدة، مورسو تاع الزنجبيل، قدروا تعوضوه بزنجبيل بودرة. عندي مغرف كبيرة تاع الكاري، مغرف صغيرة تاع الكمون، تاع البابريكا ولا العكري تاع وتاع الفلفل الكحل والملح والكريمة الطازجة. Donc ici j'ai des crevettes décortiquées et lavées, un oignon, une tomate sans la peau, 3 gousses d'ail, de la margarine, un morceau de gingembre. Et pour les épices j'ai du curry, du paprika, du poivre noir et du cumin, du sel, de la crème liquide et de l'huile. في مقلاة أو كسرونة درت المارغارين والزيت وقليت البصل جيدا حتى يذبل. Dans une casserole ou une poêle j'ai mis la margarine et l'huile. Ensuite, j'ai fait revenir l'oignon jusqu'à ce qu'il est devenu tendre. زدت الثوم والزنجبيل ومن بعد راح نزيد هذوك التوابل ونخليهم يتقلاو باش يخرجوا النكهه تاعهم. Donc là, j'ai ajouté l'ail et le gingembre. Ensuite, j'ai ajouté les épices. Je vais les faire revenir quelques minutes afin qu'ils dégagent leur saveur. دونك هنايا راح ندير شويه تاع الماء باش ما يتحرقوليش هذوك التوابل، ونقص شويه على النار، نضيف الطماطم والملح، ومن بعد راح نزيد شويه ماء ونخليهم يطيبوا. دونك ici j'ai ajouté un peu d'eau afin que mes épices ne se brûlent pas. J'ai baissé un petit peu le feu. Ensuite j'ai ajouté la tomate et le sel et un peu d'eau. Donc là je vais laisser cuire quelques minutes. بعد ما حسيت الصلصه تاعي راهي طابت راح نزيد الجمبري، ومن بعد راح نزيد الكريمه وشويه معدنوس ونزيد له غير 5 دقائق ونطفي عليه. دونك ابري 10 مينوت دو كويسون جو اجوتي مي كروفيت اي لا كريم افيك لو بيرسيل. جو ليسي ميجوتي انفيرون 5 مينوت او جوسكا سكو مي كروفيت سوا كويت. أن الوصفة تنال إعجابكم وإلى الملتقى إن شاء الله. J'espère que la recette vous a plu et à la prochaine إن شاء الله.